قرآن نصيب ٿيندو آ چئو بخت وارن کي. ابو جهل وارا، عتبي شيبي وارا بد بخت بڻيا، ها بخت وارو بڻيو ته حضرت بلال. قرآن کي الله جيء ۾ جاء ڏنائين. محمد مصطفيٰ جي غلاميء جي ڪري ماران کاڌائين. توحيد جي ڪري تتل واريء تي پيو ليٽايو ويو، تڏهن به پيو چوي قل هو الله احد. الله قرآن نصيب ٿيندو آ بخت وارن. ابو جهل وارا ملڪيتن جا مالڪ آ پر قرآن ۽ مصطفيٰ کان منهن موڙيائون، بدبخت بڻجي ذليل ٿي باهه ۾ ويا. بلال وڏي بخت وارو هو، مزوريون ڪرڻ وارو، پر قرآن کي سڃاتئين، گهمي مڪي جي گهٽين ۾ پيو، جتيء جو کڙڪاٽ عرش تي پيو هلي. مفت ۾ جنت نه ملندي. چوي ٿو پٽن ۾، مالن ۾، جانين ۾، بکان ڏئي، ڏک ڏئي، تڪليفان ڏئي، فصل تباهه ڪندومانء، آزمائيندومانء، صبر ڪندؤ، بدلي ۾ مان الله جنت ڏيندومانء. ٽي رستا جو جنت جا گھڻا؟ ٽي. هڪ ذڪر، ٻيو شڪر، ٽيون صبر. سبحان الله. هڪڙو عالم وڏو عالم بزرگ هو، ان کي بادشاهه پنهنجي نياڻي ڏني. چيائين ٻيو عمل ڪونهي، من هن بزرگ کي نياڻي ڏيان، ان نياڻيء جي ڪري مان کي رب وٽ نجات ملي. عزت ڪندا ها بادشاهه به الله وارن جي. اڄ ظالم ٿي ويا ماڻهو، هنن جي عزت اهي ڪندا جو جن جي دلين ۾ الله جو خوف هوندو. عالمن جي عزت اهي ڪندا جو جيڪي ديندار هوندا موحد. نياڻي حسين جميل بادشاهه جي ڌيء. هي بزرگ سادڙو، ڪپڙا به سادڙا، رنگ به سادڙو. هڪڙي ڏينهن گهر واري ۽ پاڻ گڏجي ماني پيا کائين. گهر واريء کي چيائين، تون به جنتياڻي آهين ته مان به جنتي آهيان. سبحان الله چئو. گهر واري ٿي چئي، نه موازي، نه اک ٻوٽي، نه عمل نامو سڄي هٿ ۾ مليو، نه تارازيء جي تور ٿي، جنتي ڪيئن ٿياسي؟ گهر واريء کي چئي. تون مون کي ملي آهين حور جهڙي سهڻي، مان شڪل جو سادڙو ٻڌندو وڃ. تو منهنجي ملڻ تي بادشاهه جي ڌيء ائين چوين ها ته اي سادڙو آ. هن جا ڪپڙا به سادا، مان حسين جميل، تو منهنجي ملڻ تي واهه ويلا نه ڪئي، صبر ڪيو ٿي. مان تنهنجي ملڻ تي شڪر ڪيو آ، رب هن جي ته مان لائق ئي نه هيس، ههڙي گهر واري مون کي ڏني ٿي، تنهنجا شڪرانا ٿو ڪيان. زال کي چيائين، تو صبر ڪيو مان شڪر ڪيو. صبر جو رستو به جنت، شڪر جو رستو به جنت. ڏاڍيون چئو سبحان الله. چئو ذڪر جو رستو به جنت. يا ايها الذين آمنوا اذكروا الله ذڪرا ڪثيرا. اي ايمان وارؤ! گهڻي ۾ گهڻو مان کي ياد ڪيو، توهان فرش تي ياد ڪيو، مان عرش تي ياد ڪيان، توهان ماڻهن ۾ ياد ڪيو، مان ملائڪن ۾ ياد ڪيان.